بيت زوا معكل هزبا وتصادفو مسرات زتاما من مزايا تحت زبل تيما بعصر سلسلة مقاويت ما بين عصر تربعة السرعة أخي بواك أنيوم أبتي أم حدار زوا معكل ميجر جنرال رمضان عثمان الأورياي وكلت هقدف هقراوين محبرات جنافر منيستر تاتنا محادر تنوسان زواتا تنسترخ بالأخي با أبومبر بيتو أتو أبراهام سمير أبز اسمو عقال لابد مبل عصر سلسلة السرعة أخي با زحالف وسانة تاتن لبواتا تن أبد مكتالن ጸገማት ህዝቢ ብምስማዕ ምስ ዝምልከቶም ኣካላት እናተላዘበ ፍታሕ ምንዳይን ከም ዝሰርሐ ብምሕባር ሳላውፊ ተሳትፎ ህዝቢ ምስ ኩሉ ሕፅረታት ኣድማዕ ስራሓት ከም ጣዕሚ ኣብርሁ ኣብ ንቕሓትን ውዳበን ህዝቢ ዝተነጥቀ መትከል ርእሰ ምርኮሳን ነፃ ፖለቲካዊ ሕርያን ማሕበራዊ ፍትሒ ኣብ ምንጋስን ቁጠባዊ ሓርነት ኣብ ምርግጋፅን ፅቡቅ ውፅኢት ይርከቦ ከም ዘሎ ዝጠቐሰ ኣቶ ኣብርሃም ምምዕባል ዓቕሚ ሰብ ብቐዳምነት ክስራሓሉ ኣገልግሎት መጓዓዝያ ንምምዕባል ማዕረት ዝካየድ ዘሎ ወፍሪ ኣብ ምሕደራን ቁፅፅርን ታሪፍን ኣቓልቦ ክግበር ምዕቃብ ማይን ሓመድን ድማ ብሰፍሐ ክድፋኣሉ ተላብዩ ንኩነታት ማሕበራዊ ኣገልግሎት ብዝምልከት ኣብ ዝተገብረ ዘተ ድማ መስርሕ ምምሃርን ምስትምሃርን ንምሕያል ምስ ምምሕዳራትን ሓለፍቲ ጨናፍር ሚኒስትሪ ትምህርትን ቀጻሊ ርክባት ከም ዝካየድ ክግለጽ እንከሎ ኣገልግሎት ጥዕና ኣብ ኩሉ ንምብጻሕ ዝግበር ዘሎ ጻዕሪ እወታዊ ውፅኢት ይረአ እኳ እንተሎ ምጽጋንን ወሰኽ ክኢላዊ ዓቕሚ ሰብን ዘድልየን ትካላት ኩላሕታ ክግበረለን ለቦዋ ቀሪቡ ኣኼበኛታት ኣብ መወዳእታ ብፈፀምቲ ኣካላት ኣብ ዝቐረበ ሓሳባት ሰፊሕ ክትዕ ድሕሪ ምክያድ ምሕደራ ማይ ብግቡእ ንምቁፅፃር ተጀሚሩ ዘሎ ስራሕ ብዝሓየለ ክቕፅል ገበናትን ሓደጋታትን ንምቁፅፃር ውህደት ፖሊስን ህዝብን ክሕይል ምህርቲ ፀባ ስጋን ኣሕምልትን ንምዕባይ ዝካየድ ዘሎ ንጥፈታት ክድፋኣሉ ዕደላ መሬት ጤሳ ክቀላጠፍ ዝብሉን ካልኦትን ለውሳነታትን ለቦዋታትን ኣሕሊፎም ኣብ መወዳእታ ማሕደር ዞባ ማእከል ሜጀር ጀነራል ሮመዳን ዑስማን ኣውልያይ ኣብ ዘስምዖ ቃል ባይቶ ከምን ድልድል ኣብ መንጎ ህዝብን መንግስትን ጠለባትን ክውንነትን ብምዝማድ ትግባረ መደባት ክከታተል ኣገዳሲ ምዃኑ ብምምልካት ብህዝቢ ዝቐረቡ ጠለባት ከከም ቀዳምነታቶም ይፍትሑ ምህላዎም ኣብ መጻኢ ድማ ብዝበለፀ ክስራሓሉ ምዃኑ ኣረጋጊፁ ኣብ ኩለን ምምሕዳራት ከባቢ ንቕዞባ መልቂ ምርጫ ማሕደርቲ ከባቢ ተኻይዱ ኣብ መኽፈቲ ናይቲ ምርጫ እቲ ዕላማ ህዝቢ በዕሉ ብዝመረፆም ብቐረባ ብቑዕ ምምሕዳራዊ ኣገልግሎት ንምርካብ ምዃኑ ዝሓበረ ኣመሓዳርቲ ንኡስ ዞባ ኣቶ ዘረበረ እቶም ሓደስቲ ኣመሓዳርቲ ዝተሰከሞ ሓላፍነት ብተወፋይነት ክሰርሕሉ ኣዘኻኺሩ ኣብ ንኡስ ዞባ ኣፍ ዓበት ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ኣብ መደባት ምጥፋእ ማሃይምነትን ምሸታዊ ትምህርትን ዝና ኣድሞ ኳኑ ሓላፊ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ መምህር ሬሽድ መሓመድ ዑስማን ምስ ነበርቲ ናይቲ ንኡስ ዞባ ኣብ ዝገበሮ ርክብ ገሊጹ መምህር ሬሽድ መንግስቲ ኣብ ፅላት ትምህርቲ ብዝገብሮ ዘሎ ገዚፍ ወፍሪ ኣብቲ ዞባ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ 273 ኣብያተ ትምህርቲ 183 ንቕጣታት ትምህርቲ ንዓበይትን 13 ንቕጣታት ኣብ ግቡእ ዕድሚኦም ዕድል ትምህርቲ ዘይረኸቡ ቆልዑ ተኸፊተን ንኣስታት 63,000 ተምሃሮ ኣገልግሎት ትምህርቲ ይህባ ከም ዘሎ ሓቢሩ ብዝተፈላለየ ምክንያት ኣብ መባእታን ማእከላይን ደረጃ ትምህርቶም ዘቋረፁ ተምሃሮ ዝቕፅልሉ ዕድል ንምኽፋት ብዝተወስደ ስጉምቲ እውን መደብ ምሸታዊ ትምህርቲ ይወሃብ ከም ዘሎ ዝሓበረ መምህር ሬሽድ ኣብ ንኡስ ዞባ ኣፍ ዓበት ናይ 11 ክፍሊ ትምህርቶም ዛዚሞም ኣብ ሃገራዊ መልቀቕ ፈተና መሕለፊ ነጥቢ ካብ ዝረኸቡ 89 ዜጋታት እተን 81 ምስ ዘቤታዊ ንጥፈታትን ሓዳርን ዝተምሃራ ደቂ ኣንስትዮ ምዃነን ንመላ ሃገር ኣብነት ምዃነን ኣረድዩ ብሰንኪ ሰብ ክሳግ ማዊ መነባብሮን ዕድመን ካብ ስሩዕ ትምህርቲ ክሕቀፉ ዘይከኣሉ ዜጋታት ከም ዘርክቡ ንምግባር ካብ 2005 ኣብቲ ንኡስ ዞባ ፍሉይ መደብ ብምስራዕ ብዝተኻየደ ጻዕሪ ኣብ ውሽጢ 3 ዓመት ናይ መባእታን ማእከላይን ደረጃ ትምህርቲ ዛዚሞም ካልኣይ ደረጃ ዝበፅሑ ከም ዘለዉ ብምሕባር ድማ እቲ መደብ ውፅኢታዊ ኮይኑ ስለ ዝተረኽበ ኣብዚ ግዜ እዚ ኣብ ንኡሳን ዞባታት ሽዕብ ፎሮ ናቕፋን ቁሮራን ተኣታትዩ ምህላው ብሪሁ ሓላፊት ኣማደ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ወይዘሮ ጅምዓ ራኪ ድማ ካብ ትምህርትን ዓበይቲ ናብ ብምሸታዊ ትምህርቲ ተሰጋጊረ ናብ መልቀቂ ሃገራዊ ፈተና ንዝተሳተፋን ክሳተፋ ኣብ ምድላው ንዝርከባን ደቂ ኣንስትዮ ብምሙጋስ እቲ መደብ ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ንኽተኣታቶ ኣማደ ብዝሓየለ ክነጥፍ ምዃኑ ገሊጻ ኣብ ማሕዳር ንኡስ ዞባ ፍዓበት ኣቶ ኣሕመድ መሓመድ ኑር ረጀብ ብግድዩ ብምርዳእ ጨንፈር ሚኒስትሪ ትምህርትን ሃማደን ኣብቲ ንኡስ ዞባ ዝተኸፍተ ምሸታዊ ትምህርቲ ውፅኢታዊ ምዃኑ ብምሕባር ምምሕዳር ንኡስ ዞባ ንተምሃሮ ኣብ ምትብባዕን ሓገዝ ኣብ ምምርካትን ከም ዝዋሳ ኣረጋጊፁ ንኤርትራ ንብርቲ ካናዳ ንመስርሕ ምቕያር ሓድሽ ኤርትራዊ ወረቐት መንነት ዝምልከት ሰሚናራት ከም ተዋሃበ ካብቲ ቦታ ዝበፅሓኒ ሓበሬታ ኣረድዩ እቲ ሰሚናራት ካብ ወርሒ ሕዳር 2014 ክሳብ ዝወርሒ መጋቢት 2015 ኣብ ከተማታት ኦታዋ ሞንትሪያል ኪችነር ደንደን ቫንኩቨር ቪክቶሪያ ሳስኬቹን ሬጂና ኤዲሞንቶን ካልጋርን ቶሮንቶን ተኻይዶም
اتن تریفان زلوا کتما تادم ما قدسل مخانو ات حبریت عوضی خردیم. کم قدسل تنازی حلفی کنسلگودت ایرتراب کانادا اتو احمد ایمان به شما متمجرد. عبی کتما تورنتو بزکان عاقبه. نهول پلیتیکان محبر قدسلان کنتات هجر زملکت مبری کمون. قال کنسلگودت زملکت مبری بام. عبت سمینار وکلت محبروان حیلتات محبر قمات کمون. برکز بالو ایرتران کساتا فون کلو. كفوت نايزة مدرق كمزة كايدو اتزبز عن حبريتا أبريهيوم. كتبا حرنت نمرقات أب سلا سلو زلو مدبات اللمعات تساتف ندك أنستي مسرطة وكمز غنى أمباسادر إيرترا أب نكس النسوعد عرب أتو محمد عمر محمود قليتون كتبا وعبيت دك أنستي وحس اللمعات أب تحتزب التيما أب كتما الرياد أب استخايدة زخري الشمون تمقابيت أب زسمع مدرة أمباسادر محمد عمر إيرتراوين دك أنستي كمتي أب ممتانات النتن محاس الأولى والنتن زرعي أوكي ينجيقن النتن عبيتن معبالن هاجر نمرقات أب زكايدو نتفتاتون عبي جامي بركتا مهلاوان زد ما زحبن كم زخان حبيرون نقحتن معبلتن قوانن ستيت من المال عب معبالة حانتا هاجر عب الدرخيت كم زفت ارتغي سود ما حمادة جان فركة ما الرياد بزيك برتات زيز تخسكوسا هاجر وين من السيات المفراي ودابي وبمحيال تعرتاتو كحيل كم زقب اسمير اللون عدم انبار حمادة جان فر الرياد ويزورو إلسا كيدان بقيدا باقات عميشا منتا مقابي زوات امقلة تدهر من باب اتي جان فر نعبالاتو استفلا ليا عين سلطاناتا تامهاب سدرابي تسوات اب محب حابن مدبات لمعات اب مدم فعن نايزا كايدو نتفتات سبت اب اقريبان ابتي اقات عمي محبركم ريادن كبابيان كومون من سيات هقدف نايدا قف مدغت محلالي فوم اتي نايزا خرى مدب ببهلاو مستناد اوتات مريد كدخدانن كالن دميق من بارو كابتوتا زبات حن حبريتا عرديون أب كل تشحن عسر سلستن أستاد شوعة أوارح أب غازيتا حداس إيرترا عمدي ويسب دكي بتخطى تاليت زوزت نحسار مكرا سيناي التطرق حق إن يزانتا إلياس بملك متحف تحاتيما بعسر سلستن مقابيت أب أدراش سينما زمرا تمرغام أب فلاليس نتباوين قالوت عدوماتن استرخبلوس نسرعات صحاب زانتا إلياس من السي قبرو كبراب أب زسمع غال علاماتا متحف بزي مدبن نطر علامان مقعز اللو كبير سعبين نمستمهار مخان بمحب بار فايدان زي بلوغ عزو سدت كتغت زلوات اسفا قليتون نحفشا قوتاون قالتاون قورنتات درستا 140 شدشان قزات زحزت متحف الزرزرة من السي سعيد صالح بقيدو كمزانتان فلما قزين بفليا قراربان حتمة زبقات موخانا من السيات كابزا متحف كمهار زلو زن عمنات قليتون نزا متحف زيازن ببا ايكونن بزي حقاوي بتي نبور حقاون من قدون سدت كخيد زمننا زلوي مثلاً نزبلت مرغت سنة البنا من سيهيلن مختاب وغنا سدت ودكت إغريتا سدت وردت سنة أمراون تأقمات خطيلو أبزيت أدليش قرات زيت مخانو مصحف إلياس بنو تصورة سفيرات خمزلا قليتام